ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم. ئاللا ھەممىڭلارنى تىنچ-ئامان، خىزمەتلىرىڭگە ئۇتۇقلۇق، ئائىلەڭلەرگە بەخت-سائادەت بەرسۇن. مەن 2017-يىلى ئوبۇل تەۋەككۈل ئىملاقچىنىڭكى ۋاسىتىچىلىقى بىلەن ئۆي سېتىۋالغان قېرىنداشلار. ئوبۇل تەۋەككۈل ئىملاقچى شۇ ۋاقتىدا بۇ ئۆينى يابانچى كىملىككە ئالدۇرغىلى بولمايتتى. بۇنى ۋەتەنداشلىق چىققان چاغ ۋاقىتلىرىدا تاپىنى يۆتكەپ بېرىپتىمەن دەپ، تاپا شۇنىڭ قولىدا قالغان قېرىنداشلار. شۇنىڭ نامىدا. مەن ماقۇل دەپ، شۇ ۋاقتىدا ماڭا ئېلىم-سېتىم ھەققىدە ئاق ھۆججەت يېزىپ بەرگەن. بۇنىڭدا ئۆي ساتقۇچى مەمەت ئىمىن ھاجىمنىڭكى ئىمزاسى، ئوبۇل تەۋەككۈل ھاجىمنىڭ گۇۋاھلىق قىلغان ئىمزاسى بار، يېزىلغان بىر ھۆججەتنى يېزىپ بەرگەن. مەن بۇنى تۇتۇپ ئولتۇردۇم ئۆيۈمدە، ھازىر 6 يىل بولدى ئۆينى ئەپ ئولتۇرغىلى. شۇنىڭ بىلەن بۇ ۋەتەنداشلىقمۇ 5 يىل بولغان چاغدا ۋەتەنداشلىقىم چىقتى. ئالدىنقى يىلى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوبۇل ئىملاقچىغا، ئەمدى ۋەتەنداشلىقىم چىقتى، ئۆيۈمنىڭكى تاپىسىنى نامىمغا يۆتكەپ بېرىڭ دەپ تەلەپ قىلدىم. بۇ شۇنىڭغا قەدەر، مەن ۋەتەنداشلىقى چىقسا يۆتكەپ بېرىپتىمەن ھاجىم ئاكا دەپ تۇرغان ئادەمدى. ۋەتەنداشلىقىم چىققاندا تەلەپ قىلدىم، بەرمىدى. يۆتكەپ بەرگىنىدە ھالقى 2-3 ئاي ئۆتتى. شۇڭا ئۆلىمالار بىرلىكىگە بۇ ئەھۋالنى مەلۇم قىلدىم. بۇ مۇنداق دەپ ئۆينى ماڭا ساتقان، ئەپ بەرگەن. ئەمدى ۋەتەنداشلىقىم چىقتى، تەلەپ قىلسام، تاپىنى بەرگىلى ئۇنىمايۋاتىدۇ. ما ئىشىمنى بىر تەرەپ قىلىڭ، ئەپ بېرىڭلار مانىڭ قولىدىن تاپىنى دەپ ئەرز قىلدىم. ئۆلىمالار بىرلىكىدىكىلەر توپلانتى ئاچتى. توپلانتىدا ئوبۇل ھاجىم ھۆججەتنى ھەممىنى ئېتىراپ قىلىپ، ئېلىم-سېتىم قىلىۋاتقىنى راست دەپ ئېتىراپ قىلدى. ئەمما تاپىنى نامىدا قويۇپ قويغان ئابدۇقاھار مەخزۇم بۇ ئۇنى تېنىۋالدى. ياق، مەن ئۇقمايتتىم بۇ ئىشنى. مەن خەۋىرىم يوق. ماڭا تاپىنى قويۇپ قويغان، ئۆينى ساتقان مەمەت ئىمىن ھاجىم ئامانەت بەرگەن بۇ تاپىنى. مەن ئۆزى چىقمىسا بۇنى بەرمەيتتىم، ئۆزى كەلمىسە، دەپ بەرگىلى ئۇنىمىدى قېرىنداشلار. شۇنىڭ بىلەن ئامالسىز ئۆلىمالار بىرلىكىدىكىلەر، ئۇنداق بولسا سىز ئۆينى سېتىۋالمايسىز. مەمەت ئىمىن ھاجىم، ئۆينى ساتقان ھاجىم چىققۇچە ساقلايسىز. ئۆينى سېتىۋالماسلىقىڭىز ئۈچۈن بىزگە نوتەردىن ۋاكالەت بېرىسىز، بىز ئۇنى ساقلايتتىمىز. ئىش ئايرىلغاندا ھەققىنى جايىغا قايتۇرىمىز، دەپ ھەممىمىزنىڭ قولىمىزغا باستۇرۇپ، يازما يېزىپ ئەپ قالغان قېرىنداشلار. بىز ئۇ يەردىن ماقۇل دەپ چىقتۇق. مەن چىقا، خۇدايىم چىققاندا بېرە تاپىنى دەپ ئولتۇردۇم. ئارىلىقىدىن 4 ئاي ئۆتكەندە سوت مەھكىمىسىنىڭكى ماڭا ئىجرا قەغىزى كەلدى. ئوبۇل ھاجىم مەمەت ئىمىن، بۇ مەمەت ئىمىن ھاجىمنىڭ بالىلىرىنى، بۇ تاپىنى تۇتقان ئابدۇقاھار مەخزۇمنى بىرىنى كۈشكەرتىپ، تاپا سىلىنىڭ قولۇڭلاردا، ئېلىۋالساڭلار، ساتمىدۇق دەپ بىلمە دەممەيتتى. ئۆينى ساتقان ھاجىم خوتەنگە كېلىپ تۈرمىدە تۇتۇلۇپ قالدى، دەپ بۇنى كۈشكەرتىپ، سوتقا ئابدۇقاھار مەخزۇمنى يالغاندىن، ئۆي مېنىڭكى، بۇ ئادەمگە كىراغا بەرگەن دەپ يالغاندىن مۇنداق ئەرز قىلدۇرۇپ قېرىنداشلار. ھازىر ئۆينى قوپسۇن دەپ بۇلار ئۆينى تارتىۋالغىلى مەندىن قوپتى. ئۇز گەپ قىلدۇق. ئاللاھنىڭكى ئايەتلىرىنى ئېۋەتىپ يالۋاردىم، گەپ قىلدىم. ئۇنداق قىلمىسىلا ئوبۇل ھاجىم، ئۆيۈمنى بەرسىلە دەپ تەلەپ قىلدىم. مەن ئەمدى پۇل بىر نەرسە ئەپ بۇنى بەرسىلىمۇ بەرسىلە، بۇنى ساقلاپ بەرگەنلىرىگە ھەق قاتقان ئىشلىرى بولسا، مانا بەرسىلە، ئۇنداق قىلمىسىلا دەپ يالۋاردىم. بۇ ئادەم بەرگىلى ئۇنىمىدى. مەن 100 مىڭ لىرا بېرەي، مانا بەرسىلە، بۇ ئابدۇقاھار مەخزۇم ئاشكارا يالغان ئېيتىپ، سوتقا بېرىپ، تاپا تۇتۇپ بەرگەن دەپ، ئۆي مېنىڭكى دەپ ئەرز قىلدى. سىلى بۇنى نېمىشقا ھاي قىلمايلا؟ بۇنداق قىلسىلا خۇدادىن قورقماملا؟ بۇنداق ئۇۋالچىلىقنى، زالىملىقنى قىلمىسىلا. مەن سىلىگە 100 مىڭ لىرا بېرەي، تاپىمنى بەرسىلە دەپ يالۋاردىم. بۇ ئۇنىڭغا ئۇنىمىدى، قېرىنداشلار. بۇ مەندىن 15 مىڭ لىرا تەلەپ قىلدى. 15 مىڭ دوللار تەلەپ قىلدى. مەن ئۇ 15 مىڭ دوللار پۇلنى ئۇنىڭغا بېرەلمىدىم، قېرىنداشلار. شۇنىڭ بىلەن بۇ مەقسىتىگە يېتەلمەي، ماڭا بۇ زۇلۇمنى داۋاملاشتۇرۇپ، ئۆينى تارتىۋېلىش ئۈچۈن، ھەتتا كوچىدىكى نوكچەكلەرنىمۇ ياللاپ، ماڭا مۇنداق تەھدىت ئىشلىتىپ، ئۆيدىن قوپاپ بەرمىسەڭ ئوقۇتىمىز، بوقۇتىمىز دەپ مۇنداق زۇلۇم قىلىشقا باشلىدى، قېرىنداشلىرىم. بۇ زالىملىققا قارشى ماڭا ياردەم بېرىشىڭلارنى تەلەپ قىلىمەن، قېرىنداشلار. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن، قىلغان ياردىمىڭلاردىن ئاللا رازى بولسۇن. بۇ زالىمغا ئورتاق قارشى تۇرۇپ، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ئارىمىزدىكى مۇنداق زالىمنى يوقاتمىساق، بىز خىتاي زالىم بىزگە زۇلۇم قىلدى دەپ ئۇنىڭغا قارشىلىق قىلىۋاتىمىز. ئەمەلىيەتتە ئاينداق قىلدى. ماما مال-مۈلكۈمنى تاشلاپ، خىتاي زالىمنىڭ زۇلۇمىدىن قېچىپ چىققان بىر ئائىلىلىك قېرىندىشىڭلار. بەش بالام بار، ئايالىم بار. بىز مۇشۇ ئۆينى ئېلىپ، مۇشۇنىڭدا ئولتۇرۇپ ياشاۋاتىمىز. ئەمدى بۇ خىتاي زالىم ئىندى زۇلۇم سالسا، مال-مۈلكىمىزنىڭ تەڭدىن جىق ئەيەردە قالغان. ئەمدى ئاران سېتىپ بىر پۇل قىلىپ چىقىپ، مىيەدە ئۆي ئالغىنىمىزنى مىيەدىكى بۇ قويمىچىلار مۇنداق قارا قوياپ تارتىۋېلىۋاتىدۇ، قېرىنداشلار. بۇ زالىملىققا ئارىمىزغا قارشى تۇرۇپ قىلمىساق، بۇ زالىمغا سۈكۈت قىلساق، ئاللا ھەممىمىزنى زالىمنىڭ قاتارىدا بىر تەرەپ قىلىپ، بىزگە ئاللانىڭ ياردىمى كەلمەيدۇ، قېرىنداشلىرىم. بۇ زالىملىققا بىر ئورتاق قارشى تۇرۇش بېرىشىڭلارنى تەلەپ قىلىمەن، قېرىنداشلار. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.